جنهن ويٺي نه ڄاتو، سو بيٺي ڪهڙو ڄاڻيندو. هڪڙي مائيء جي ڌيء بالغ ٿي چڪي هئي. کيس ڳڻتي هئي ته ڇوڪري ڇينهن ڪلهي چڙهي. سڄو ڏينهن انهيء پريشانيء ۾ پئي ڳرندي هئي. هوڏانهن مڙس سان به اهڙو سرٻاٽ ڪڍيائين، پر مڙسهنس جي ڪن تي جونء به نه چري. هڪ ڪن مان ٻڌي ٻئي ڪن مان ڪڍي ڇڏيائين. مائيء جي پريشاني ويتر وڌندي وئي. هڪ ڏينهن ڌيء جي سامهون مڙس کي چيائين. هاڻي ڇوڪري ماشاءالله وڏي ٿي وئي آهي. هم! مڙسهنس رکو جواب ڏنس. انهيء تي مٺيان ته ڏاڍي لڳس، تنهن هوندي به پڪو منهن ڪري ڌيء کي چيائين، امڙ، اٿي ته بيهه، پڻهين تنهنجو قد ڏسئي. اما، اجايو ٿي پاڻ کي خفيف ڪرين. ڌيء چٻو وات ڪندي ماء کي چيو، ڇو امڙ، انهيء ۾ خفيف ٿيڻ جي ڪهڙي ڳالهه آهي؟ تون رڳو اٿي بيهندينء ته ڪا گسي ڪانه ويندينء. ماء ڌيء کي زور ڀريندي چيو. امڙ، اٿي ته پيء ڏسئي. اما، پيء جي بي رخيء تي نڪ کي موڙو ڏيندي ماء کي چوڻ لڳي، جنهن ويٺي نه ڄاتو، سو بيٺي ڪهڙو ڄاڻيندو؟ مطلب، جيڪو اشاري سان نٿو سمجهي، سو وڏي وضاحت سان ڇا سمجهندو؟ عقل واري لاء اشارو ئي ڪافي آهي.